ذكر በማድረግ ልቦና ይሰክናል ውስጥ ከጭንቀት ይላቀቃል ትልቁ በላጩ ነገር አንተ አላህ Subhanahu Wa Ta'ala እያስታወስከው መገናኝ ከአላህ Subhanahu Wa Ta'ala ጋር በሰላም ጊዜ ተዋወቅ ስትጨነቅ ውጥረት ውስጥ ስትገባ አላህ Subhanahu Wa Ta'ala ያን ያስታውሳል ዛሬ የአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ ከሆነ ምናየው فاذكروني اذكركم በሚለው ርዕስ ነጥብ ላይ ይሆናል አስታውሱኝ አስታውሳችኋለሁና ኢላላ አላህ Subhanahu Wa Ta'ala ስለ ذكر ይሆናል የምንነጋገረው يقول العلماء من ይላሉ الذكر من اسهل العبادات ذكر ማለት ቀላሉ ዒባዳ ማለት ذكر ነው ለመተግበር ቀላሉ ولا تكلف جهدا ولا وقتا ولا مالا ذكر ገንዘብ የማይፈልግ ኃይል የማይፈልግ ቦታ ጊዜ የማይፈልግ ذكر وهي عبادة يحبها الله تعالى كثيرا ويثيب عليها ثوابا عظيما ይህ ذكر ማለት አላህ Subhanahu Wa Ta'ala በጣም የሚወደው የዒባዳ አይነት ነው አላህን የመገዛት አይነት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ذكر ላይ ትላልቅ ምንዳዎችን ይመነዳል ለሌላዎች የማይመነዳው ምንዳ ግን ذكر ይሄን ደረጃ ይዞ ያለ አብዛኞቻችን ከذكر ርቀናል ረስተናል ذكርን ምናልባት አሁን ቁጭ ብሎ አላህን የሚያስታውስ ذكر የሚያደርግ ሰው ማየት እንግዳ እየሆነ ነው لماذا ابتعدنا عن الذكر ከذكر የራቅነው ለምንድን ነው ዛሬ በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ ይሄን ነው የምንዳስሰው በሶስት ነጥቦች ላይ እንሽከረከራለን አንደኛ فضل الذكر የደረጃው ምንድነው ደረጃው ደሞዙ ምንድነው ብዙ ጊዜ ደረጃውን ስናቅ ለመስራት እንነሳሳለን ደረጃው ምንድነው فضل الذكر ደረጃው ምንዳው ምንድነው ذكر ሁለተኛው አንዋዑ الذكر የذكر አይነቶች ذكر አይነት አለው እነዛ እነማን ናቸው ሶስተኛው ثمرات الذكر የذكر ثمሩ ፍሬው ምርቱ ውጤቱ ምንድነው አንድ ሰው ذكر በማድረጉ ምን ያተርፋል ምን ያገኛል ይህን ሶስት ነጥቦችን እናያለን اسال الله التوفيق والسداد والاخلاص والصواب يقول النبي صلى الله عليه وعلى اله وسلم نبينا صلى الله عليه وسلم زي حديثاቸው ለምን ይላሉ الا انبئكم بخير اعمالكم ከስራዎቻችሁ ሁሉ በላጭ የሆነው ነገር አልነግራችሁም እንዴ አሉ وازكاها عند مليككم كالله زند يتوددنا يتمرطون وارفعها في درجاتكم درجاتكم كف የሚያደርገውን وخير لكم من انفاق الذهب والفضة والمال ገንዘብ ወርቅ ከመስጠት يبلت إهونهن وخير لكم من أن تلقوا عدوكم فتضرب أعناقكم ويضرب أعناقكم ጠላቶቻችሁን ተገናኝታችሁ በሰይፍ አንገታችሁን ከመሞሸላለቅ የበለጠ ምንዳም ያስገኘውን አልነግራችሁም እንዲያሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰሃቦች ተገረሙ ወርቅ ከመስጠት ብር ከመስጠት የሚበልጥ ከስራችን ሁላ ደረጃው ከፍ ያለ ነገር ሊነገራቸው ነው قالوا بلا ንገረን ያ አላህ መልእክተኛ አሉ قال ذكر الله تعالى الله سبحانه وتعالى ማስታወስ ነው ذكر ማድረግ ነው أخرجه الترمذي وابن ماجه كما في الصحيحين من حديث أبي هريرة بل لام أبو هريرة بزقبت حديث لي وقال النبي صلى الله عليه وسلم يقول الله تعالى الله سبحانه وتعالى انديه لال أنا عند ظن عبدي أني بارعي بترتري بكل اللهلت وأنا معه إذا ذكرني باستوسي قطرني بارعي كانين فإن ذكرني في نفسي ذكرته في نفسي بتشاوم باري يا وساني دهون بتشين بنفسي ما وصلوا وإن ذكرني في ملأ ذكرته في ملأ خير منه حزب محل تسبسبو اني يا وساي ذكر ያደረገኝ እንደሆነ እኔ ከሱ በተሻለ ስብስብ መሃል በመላእክቶች ስብስብ መሃል እኔ ያወሰዋለሁ ያ አላህ وإن تقرب إلي شبرا تقربت إليه ذراعا الله ذراعا باري سنزر يقرب جدا ودني أني ود باري كندني هالتقوالو وإن تقرب إلي ذراعا تقربت إليه باعا باري دم ودني كندي هالكتتقين أني ود باري اكفي هالتقوالو وإن آتاني يمشي أتيته هروله
ባሪያዬ ደግሞ እየተራመደ ወደኔ ለመቃረብ ፈልጎ በኸይር ስራ እየተራመደ ከመጣ እኔ እየሮጥኩ ጠጋዋለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ዚክር ትልቅ ደረጃ አለው ወርቅ ብር ከመስጠት አላህ Subhanahu Wa Ta'ala ካወሳኸኝ አውሳሃለሁ ደረጃው ብዙ ነው ዚክር وعن عبد الله بن بصر رضي الله عنه أن رجلا قال عند سومتنا ود النبي صلى الله عليه وسلم قال بلو على تشو يا رسول الله أنت يا الله ملكتني هو على تشو إن شرائع الإسلام قد كثرت علي يدين الإسلام هققاتوش بس توبنيال للزوال شالكم فأخبرني بشيء أتشبث به باكهن أتكرر مزو سرايبي مزو نجر تقومين إنجي كلهم نجر ما زال شالكم صلاتو منو من بزابني على شو نبي صلى الله عليه وسلم قالوا لا يزال لسانك رطبا من ذكر الله بل انقدا ملاسه اللهم كما استوس يبوزن هلي ارتبهم بالله ذكر ملاسه هلي الله نستوس ذكروا أخرجه الترمذي وابن ماجه نبي صلى الله عليه وسلم بمك بزي حديثات شو لمن يلالو ذكر ما درقسو اندموتنو ذكر ما درق هياونو يلالو والنبي صلى الله عليه وسلم يبين أن الحياة هي حياة الكلب تككلنيا هيوت مالت يا كلب هيوتنا لبه كلبه منور هيوت ولا حياة للكلب إلا بذكر الله تعالى لكلب دمو هيوت منور الله ستستوسنو ولهذا يقول النبي صلى الله عليه وسلم كما في صحيح البخاري من حديث أبي موسى بزي حديثة شول من الالو قال مثل الذي قالوا مسايا وشكو قالوا الذي يذكر ربه الله نمي استوسنا والذي لا يذكر ربه كمثل الحي والميت الله نمي استوسونا ما استوسو مسايا شو لك هياو ندوننا ندموت سون ليونة انتهلاتشو ذكر ما درقسو هياونو هيوت الله ذكر ما درقسو اندموت السوني لالو النبي صلى الله عليه وسلم بهيوت بينكساكس موتو عليه سو هيو عدلم كذكر يراكسو يموت سونو لذانو عنده الصحابة بتقام ميقرماتشو يهونا طورنا التدرقنا مشركوش بزو قطر اللهشو يهونا بوتا تسبسبوهال يصحابي كمسلموش قايال اندي إنا انت تكأمتو اني بتشاين الجيقت ما تشوالو على الصحابوش نفس دمو اندي اندي تبلت تشلال بزاتك والله تشوالو اندي نبيونا لسماتشوهم اندي ذكر ما درقسوك يموتنو بلوال سلزي جنائز عنقت الجيب بارد بحل من اللبت بكورارتو تقبابان يموت سوناتشو النسو سوش مالت سلزي يموت نسودو عنقت مهقرات من كبال نقر توي باكاچو لدبت أياتشوت انديت حديثون اندت ردوت ذكر ما درقسو لك اندموت سونا لنكساك اسي چلال جن هياو عدلم سلزي يذكر درجة اياينو سويو ذكر ما درقسونا هيو تعلو يلالو النبي صلى الله عليه وسلم ذكر كسراو تشلو بلاج انو يلالو نبي صلى الله عليه وسلم وسئل رسول الله صلى الله عليه وسلم أي الأعمال أفضل كسراو تشلو بلاج يتنو تبالو قال أن تموت ولسانك رطبا بذكر الله عز وجل سبحان الله كسراو تشلو بلاجو أنت الله نياستوسك السمة الجنانيت أخرجه ابن حبان والطبراني من حديث معاذ يقول لما أفضل شيء بلاج نجر أن تلقى الله ذاكرا إياه تلك بلاج نجر أنت الله سبحانه وتعالى يستوسكم الجنانيت ملاسه بذكر اندرت أبا اللهم الجنانيت تلك عبادة رسول الله صلى الله عليه وسلم ليلة عن عبادة التقوم مزيلي ملاسه الله يستوس مجنانيت كعبادة وتشل بلاج ويالو نبي صلى الله عليه وسلم ذكر دراجيوش قداميوش ناتشو كلهم يلعلو عند النبي صلى الله عليه وسلم كصحابوش قا يهدو يالو ودفيت هدو قدم بلو علواتشو كذا منالو قال سبق المفردون النزا مفردون أي الذي تفردوا وتميزوا مالت ليت يالو سوج قدموا قالوا صحابوش تقرمونا قالوا وما المفردون يا رسول الله ما ناتشو نزيك أداميوش مفردينوش إنما ناتشو علو نبي صلى الله عليه وسلم قالوا الذاكرون الله كثيرا والذاكرات
አላህን Subhanahu Wa Ta'ala በጣም የሚያስታውሱ ሴቶችም ሆነ ወንዶች ቀዳሚዎች በላጮች እነዚህ ሰዎች ናቸው Subhanallah ሙፈሪዱን ብለው ጠሯቸው الذين تفردوا وتميزوا ማለት ነው ለየት ያሉ ማለት ነው ሰዎችን የቀደሙ በስራ በአጅር ማለት هؤلاء እነዚህ ናቸው አላህን ሁሌ በጣም የሚያስታውሱ ሁሌ በጣም የሚዘክሩ اللهم سبحانه وتعالى قرآن لي من الذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما النزا اللهم بتأم يستوسوا مؤمنوش وندوش ميون سيتوشو الله سبحانه وتعالى أعد لهم أزجاشتو الله جوال مغفرة مهارة وأجرا عظيما تلك هنا من ده الله أزجاشتو الله جوال اللهم بتأم لم يستوسوا سوج نزي قداميوش ناتشو كلهم በጣም የሚገርማችሁ ذكر الدنيا ላይ ባለ ንብረት የሚመጠን አይደለም አጅሩ በጣም የሚገርም ነው وروي في الأثر أن سيدنا سليمان عليه السلام مر بموكبه وجنوده ورجاله ذات يوم على فلاح بسيط يحرث في الأرض عند نبي الله سليمان عليه السلام كسراويتاتشو ጋር ሆነው የነብዩ الله سليمان ሰራዊት ሁሉንም አይነት ያካተተ ነው ጅን አለ የጅና የሰራዊት ዘርፍ አላቸው የሰው አለ የእንስሳት አለ የዱር አውሬዎች በል አዋፋት አሉ ከላይ አጥለዋቸው መሄዱ አዋፋት አሉ የሰራዊቱ ዘርፍ ናቸው ከርቀት ኢንፎርሜሽን አይተው ተመልሰው የሚናገሩና ሁድ ናቸው ሰራዊቱ የሚገርም ነው ነብዩላህ ሱለይማን አንዲ ሲንቀሳቀስ الله سبحانه وتعالى قرآن ላይ እንደሚለው وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون إلى الله ለነብዩ ሱለይማን ወአዋፋት ጅኖች ሰው ሰራዊት ተሰልፈው ነው የሚወጣው በስርዓት ልክ እንዲ ተሰልፈው ሲወጣ የሰራዊት አንድ መሬት የሚቆፍር ተራ ገበሬ ነበር ይህን ክስተት ሲያይ በጣም ገረመው የስልጣናቸው ግዝፈት فقال ذلك الفلاح يا ገበሬ ምን አለ لقد صار ملك آل داود عظيما አለ ዳውድ የነብዩ ሱለይማን አባት ናቸው የዳውድ ቤተሰቦች ስልጣን ግዛት እንዴት ገዘፈ አለ فنظر إليه سيدنا سليمان عليه السلام نبي الله سليمان زر بلو عيوتنا قال من علو والله ألو ما الله ينبي لتسبيحة في صحيفة المؤمن كمؤمن مزقب لي يالج تسبيحة عندي سبحان الله يا التسبيحكو خير مما أعطي سليمان وأهله سليماننا بيت الصدبيتشو كتسطط نبرت بلاي بلاج سبحان الله عندي التسبيح مؤمن سرا مزقب لي متمزقب تسبيح نبي الله سليمان عليه السلام كتسططنا بيت الصدبيتشو كازوت كزي كزفت نبرتي بلتا عجيب بتأم بكرمنا كذا من النبي صلى الله عليه سليمان اسكتلو فإنما أعطي سليمان يزول والتسبيحة تبقى مكياتهم نبي الله سليمان يازوت نبرت يتفل ولكن تسبيح كن تقرالج يوم القيامة من دام يستباتنا هي الدنيا لي على نجر كله يتفل كنبي الله سليمان هي مياسقرمه مكينة منام أي قرم عند تسبيح كله من نجر يبلدل نبي الله سليمان الله سبحانه وتعالى تلك جزات نبر يسباتشو يا أيها الناس علمنا منطق الطير القرآن لي إن أنت سوتشين ياكو أوافات ما نجاجر تسهتني لالو الله سبحانه وتعالى نبي الله سليمان رقب اندي نجاجر سطواتشو نبر قندال نجاجرو نبر نبي الله سليمان عليه السلام يسلت أنا شو ميجرم عندي نبي الله سليمان وده هنا بوتا سيهدو عند الرنيا كبتوتشن ميتأبك سو في يلو تشيزو سيملس ፍየሏ ከፍየሏ ጋር ስታወራ ነብዩላህ ሱለይማን ይሰማታል ከዛ በኋላ እቺ ፍየል ምን ትላታለሽ ለልጅቷ አንቺ ነው ቶሎ ሁጂ ነው ምልሽ የዛሬ አመት እኮ እህትሽን ከዚህ ቦታ ላይ ነው አውሬ ይበላት ልትበይ ትፈልጋለሽ ቶሎ ሁጂ ስትላት ይሰማሉ ነብዩ ሱለይማን ከዛ ያንን ሰው ያስጠሩትና የሚጠብቃቸውን የዛሬ አመት እዚህ ቦታ ላይ ምን ተከስቷል በእነዚህ ፍየል ቤተሰቦች ላይ አሉ አይ የዛሬ አመትማ የዝችኛይቱ ትልቅ እህት ተበልታ ነበር በዱር አውሬ አሃ ለዛ ነው እንዲ ስትል የሰማሁት አሉ አላህ Subhanahu Wa Ta'ala ሁሉን ነገር እንዲሰሙ አድርጓቸው ነበር ስልጣናቸው የሚገርም ነው ነገር ግን ነብዩ ሱለይማን ምን አሉ ከኛ ስልጣን እኛ ካዝነው ንብረት አንዲት ተስቢህ ትበልጣለች
ምን አይነት ፈድል ነው ኢኽዋኔ ይህ ዚክር የሚባለው ደረጃው ትልቅ ነው እስኪ ይሄ ዚክር አንድ ሰው ቁጭ ብሎ አላህን ሲያስታውስ ነው መጃሊሱ ዚክር ተሰብስበ አላህን ማስታወስ ደረጃው ምንድነው መጃሊሱ ዚክር ማለት መስጂድ ውስጥ ሙሐደራ ይኖራል ሄደ ቁጭ ብለህ ማዳመጥ እሱ ሙሐደራ ይሰጥ ወይም ሹራ ላይ ተሰብስበ አላህን ማስታወስ አለም ደግሞ ሌላ ነገሮች ካሴት ከፍተ ማዳመጥ ይሄም ይገባል ራሱ እኔ እናገራለሁ አንተ ቪሲዲ ወይ ቴፕ ከፍተ የቴፕ ካሴት ከፍተ ታዳምጣለህ ተሰብስበን አላህን ያወሳን ነው እኔ የተናገርኩ ነው አንተ ከፍተ ያዳምጥክ ይሄ መጃሊሱ ዚክር ይባላል ተቀማምጠን አላህ Subhanahu Wa Ta'ala ማስታወስ ይህ ደግሞ ለየት ያለ ደረጃ አለው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም اخرجه مسلم من حديث ابي هريره باورط حديث لي نبي صلى الله عليه وسلم من يلالو قال رسول الله صلى الله عليه وسلم ما جلس قوم مجلسا يذكر الله عز وجل ሰዎች እኮ አይቀማመጡም መቀማመጥን አላህን Subhanahu Wa Ta'ala ለማስታወስ ኢላ ሐፈት بهم الملائكه መላእክቶች የከበቧቸው ቢሆን እንጂ ሱብሃንአላህ እኛውን አናያቸው ነገር ግን መላእክቶች እኛን ይከቡናል ያ አላህ Subhanahu Wa Ta'ala መላእክቶች ወርደው እኛን ይከቡናል وغشيتهم الرحمه ያ አላህ እዝነት መጥቶ ይሸፍናቸዋል وذكرهم الله تعالى في من عنده الله سبحانه وتعالى السوزن يستوسنا من أين الدرجة سبحان الله عندي كفتاوني في سيدي ستادامت وين كاسيت الله نبرني يستوسنا الله سبحانه وتعالى ملائكة لكوي عندي كبوني هذا الرجال رحمته يرد بالنال السوزن يوصلنا مجالس الذكر فضل عظيم نبي صلى الله عليه وسلم يتسبسب الله ما استوس ويسرانون وانجل ود حسنات يكيران لالو قال عليه الصلاة والسلام نبي صلى الله عليه وسلم قالوا ما من قوم اجتمعوا يذكر الله تعالى لا يريدون بذلك إلا وجهه سوچكو تكمتو تسبسبوا الله نا يستوسوا بزي مكمامطاچو لي يا الله في تنجي ليلا ግን አልፈለጉበትም الدنيا يتقم አይደለም ሰው እንዲያደንቃቸው አይደለም ይሄን ያደረጉት ለምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala እንዲወዳቸው እዛ ቦታ ላይ በመሰብሰባቸው እንዲምራቸው ይህን ብቻ አላማ አድርገው ከተሰበሰቡ ኢላ ናዳሁም ሙናዲም من السماء ከሰማይ በኩል ተጣሪ ይጠራቸዋል ያን መጃሊሱ ዚክሩን ኮጨርሰው ሲነሱ ማለት ነው ተጣሪ ይጠራል ምን ይላል ቁሙ ተነሱ በሉ قوموا مغفورا لكم قد بدلت سيئاتكم حسنات لاتشوال بلو تنسوا يسراتشوت وانجل وده حسنات تقلبطولاچوال سبحان الله يسرها وانجل دي تسبسب بما دامت وده حسنات يقير الله انا وندموچي مسجد اسمه محاضره لكتباله شورى لكتباله انه ميتقمن ነገር እንኳን ባናገኝም ብለን ብናስብ እንሰብሰብ ይህን ጸጋ ለማግኘት ملائكة يكبزند الله سوزند يوسازند رحمته يزنبب زند يا الله من أين الدرجة نهي يهل لما قنيت انكوا سنل هدم مكامات مشال اللبن بتأم ميقرمو حديث لمجالس الذكر النبي صلى الله تسبسب الله سلم وساتيتنا قروت وخرج النبي صلى الله عليه وسلم ذات يوم على أصحابه فوجدهم جالسين عند النبي صلى الله عليه وسلم كبيتاتشو سيوتو ባልደረቦቻቸው ሰሃቦች ተሰብስበው ቁጭ ብለው አገኙአቸው فقال نبي صلى الله عليه وسلم قالوا ما اجلسكم እዚህ ቦታ ላይ ያስቀመጣችሁ ምንድነው አሉ قالوا جلسنا نذكر الله يا رسول الله እኛማ የተቀመጥነው አላህን Subhanahu Wa Ta'ala ያስታውስን ነው በአላህ ዲን ላይ የተመካከርነ በዚህ ጉዳይ ነው የተቀማመጥነው አሉ ለአላህ መልእክተኛ نبي صلى الله عليه وسلم لما رجعت من قالوا الله ما أجلسكم إلا هذا እንደው በአላህ ይወንባችሁ ይህ እንጂ ሌላ ጉዳይ አላስቀመጣችሁም የተቀመጣችሁት ለዚህ ጉዳይ ነው እስኪ ንገሩኝ አሉ قالوا الله ما أجلسنا إلا هذا አው በአላህ ይወንበን እኛ የተቀመጥነው አላህን Subhanahu Wa Ta'ala ለማስታወስ ብቻ ነው ሌላ ነገር ያደረግን አይደለም አሉ قال النبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم قالوا اني لم اسالكم تهمه لكم قالوا እኔ እኮ የጠየቅኳችሁ ተጠራጥሬያችሁ እየተቸዋችሁ እየወቀስኳችሁ አይደለም ولكن አሉ የሚገርመው ነገር ግን አሉ بلغني ان الله يباهي بكم الملائكه ወሬ ከሰማይ ቀበሌ ዜና መጥቶልኝ ነው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሰማይ ዓለም ሌላ ዜና መጥቶልኝ ነው አላህ Subhanahu Wa Ta'ala يباهي بكم الملائكه መላእክቶቹም በእናንተ ይፎክርባቸው
ባሮችን እያቸው ተሰብስበው እኔን እያወሱኝ አላህ በእናንተ ሰማይ ቀበሌ ላይ ይፎክርባቸዋል ለመላእክቶች ያ አላህ አዩ ሪፋዓት للبشريه ይሄ ምን አይነት ደረጃ ነው انا الضعيف الذليل እኔ ምገርም ደካማ ፍጡር ነኝ በቀን 3 በበላ ሽንት ቤት መላለስ አላህ Subhanahu Wa Ta'ala በኔ ይፎክራል ጭራሽ ለመላእክቶቹ ለሱ ተወዳጅ ታዛዥ በሆኑት ባሮች ላይ ምን አይነት ደረጃ ነው ዚክር ያለው እኔ እናንተ ተሰብስበን እንዲህ በማውሳታችን አላህ Subhanahu Wa Ta'ala ለመላእክቶች ይፎክርባቸዋል እያቸው ባሮችን አዩ ሪፋዓትን هذا سبحان الله